الله خير ڪندو. ٻڌا هي نياڻي تنهنجي ڇا ٿيندي؟ اسان جي ڳوٺ جي هئي، ڳوٺ جي هئي. ابا تون نه رو، الله وري ڏيندوئي اهڙي. ها پر هيڏي ٻي ڳالهه اٿي. هي ڇڙو تنهنجي زال نه هئي، ادي جي به هئي، هن جي زال هئي. ابا تون دل نه لاء، الله ڏيندو توکي وري اهڙي. پر هڪڙي ٻي ڳالهه اٿي، تون دلجاء ڪر، هيء ڇڙو تنهنجي زال نه هئي، او هن ڀائو جي به زال هئي، ابا هن جي به زال هئي، او ڀائي اها منهنجي به زال هئي ابا، او هن سڄي ڳوٺ جي زال هئي ابا. ابا ڀوتر زمين کي ٽريڪٽر وارو اهو ٽي جريب ڳاهي هليو ويو. اڇا ڪم ٿي ويو نه هن. ٽي جريب ٻه چار جريب اڃا بيٺا آهن. پوء هوڏي جو چاچي وريام جا هيا هوڏي هر نه هڻايو. اهو چيومانس هي جان ڇڏائي اوڏانهن به موتبري ڪري ڊرائيور مان کي وري چئي پيو تون هل ڙي هل اوڏانهن ڪاهي ويو ٽريڪٽر. يار ظلم ڪري ڇڏيائين. چيومانس چاچي واري زمين تي هر ضرور هڻائجو. جو موتبري ڪري پيو هن کي ٿورو دٻ بٻ ڏي لوسي ٿورو آ. بس مان هن کي هاڻي ئي ڪڍرايان ٿو. ها اي ڀوتار. هوڏي تڪ وري هو ٻيو معتبر اچئي ٿو. ٻڌ، هي وڏي آڪڙ ڦوشر ڪندو آ. لوسي ٿورو ٿي ويو شهر هن ڳوٺ ۾ وري مٿي اگهاڙو گهمندو ٿي. اڄ هن کي سٽڪو کارايون ٿا. ڪيئن؟ هيڏي ڪن ڪر. ها با اڄ ڳالهه ڪيائي ٿي. بس. هاڻي هن مڇون نه ڪالو ٿلهو جيڪو پاڻ وارو ڳوٺ ۾. ها. ان جي گهر واري گذاري وئي آ نه بس هن کي سيکاري هن کي اڄ اهڙا ليٽر کارايون ٿا ياد ڪندو ها. هيڏي هن ٽريڪٽر واري ڊرائيور جي ڪسر هن مون ڪڍون ٿا. اڙي شبير هيڏي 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 آ هيڏي هيڏي آ. ها سائين ڇا حال آ سائين خوش آ سائين. ها شڪر آ شڪر آ. موتبري نه ڪر سينو ٻينو نه کول ٽوپي ٻوپي پاء ڪجهه فضيلت سک. گرمي آ نه ان جي ڪري ڀوتار. گرمي آ ڙي اسان زميندارن جي اڳيون تون بس ائين گلو کولي ٿو. عزت ڪماء ڪجهه عزت ڪماء ڪجهه ڇاڻو ٿي ويو. جيئن هي چوي اونئين ڪر هي ڇا ٿو چوئي. ڀوتار ڳالهه اها آهي نه سائين مان ته وڏي ڪوشش ٿو ڪيان عزت ڪمائڻ جي وڏي ڪوشش ٿو ڪيان پر جاتي ڪاٿي مون کي لتر ٿا منهنجو مطلب آ ته فيل ٿو ٿي وڃان. ٻڌ تان جي ڳوٺ ۾ مٺو جي مائي گذاري وئي ماء ڪورڙي اسان جي هتو بلو واري گهر واري ها ها نه اسان هتو روئيندا وياسي چار ماڻهو تڏي تي ويٺا هئاسي ماڻهو ڏسن پيا يار هي ڪيئن آيا آهن دعا گهري سي چيوسي ته ابا تنهنجي امڙ هئي اسان جي به امڙ هئي اسان جو فرض آهي دعا گهرڻ ڏک ۾ شامل ٿيون تون اسان جو ڀاء آن خدا جو قسم آ سڀ ڳوٺ وارا چون پيا واه واه يار سلام آ توهان کي ڏک سک ها ڇو نه تون به سڌر ڪجهه. پوء يار مان کي ڪلهه چئو ها مان به هلان ها روئان ها مان به عزت ڪمايان هاڻي ڇا ٿيندو. هاڻي ٻڌ هي ڳوٺ ۾ نه ڪالو مڇو ٿلهو. ٿلهو ٿلهو. ها وڏا ٿلهو وڏي پيٽ سان. ها ها ها. هاڻي اسان دعا گهري آياسي مانيون شربت به ڏيندي عزت به ٿيندي ٿورو سمجهه ٿو ڪر. ان جو ڪير مري ويو آ. هاڻي زال گذاري ويس مائي. نه بابا. الله. مار پوي يارهين بجي جنازو آ اتي مانيون ٽڪيون به ٿيندئي عزت به ٿيندئي. ها. ها. ڪالو جي زال ٿي زال. زال، ها. بس دلجاء ڪر مان اڄ عزت ڪمائيندم. اتي ائين روئجانء ائين رڙيون ڪجانء نه ڇڙو بس ائين جي ڪالو ڏسي نه واه واه ٿي وڃي ڇڙو ڳوٺ ۾ تنهنجا چرچا هوندا. معنيٰ مان جيترو روئيندم جيترو افسوس ڪندم تيتري هن جي دل خوش ٿيندي. بابا ڳوٺ ۾ عزت هوندئي ته ٻاهر به ماڻهو عزت ڪندئي جڏهن پنهنجا ئي توکي لتر هڻن ٿا ته ٻاهريان ته توکي سوجهائي ڇڏين. مان هي ڏس هاڻي ئي وڃان ٿو. وڃ وڃ وڃ. ڪالو. ها وڃ. هل اسان به اچون ٿا هي ٿورو اچي ڇڙو. وڃ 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 وڃ. ها ها اتي لعنت اتي ٿو هتي ڇا ڪان ٿو روئين. ها اتي معنيٰ روئان. اتي اتي ٿو اتي وڃي رو. معنيٰ عزت ڪمايان. ها ها بيستي ۾ ڇا رکيو آ. اڄ عزت ڪمائيندم. ها ها وڃ وڃ وڃ. هل. مري ويو ڄٽ جو پٽ. ڪالو اهڙو ٿس حرامي ماڻهو هي وڃي اتي وري چوندو ته ڇا. هاڻي اسان جي مان چيومانس نه ته بابا تنهنجي ماء اسان جي ماء. هن کي چيو ته هن جي زال گذاري پئي آهي. هي اهڙي لعنت آ چوندو ته بابا تنهنجي زال ائين سمجهو منهنجي به زال هئي. مري ويو ٽريڪٽر جي ڪسرت هن مان وئي. ها هل ڀوتار هل هل اسان ائين پري کان ڏسونس ٿا هلي. هي ته موت به. صبر ڪر ڪالو ڀاء الله ڀلي ڪندو. جيڪا رب جي رضا آ انهي ۾ ماڻهو کي راضي رهڻ گهرجي. ادا اهڙي وري مان کي نه ملندي. ها بس پنهنجي هئي، هاڻي ته ڪنهن ۾ مان اميد به نٿو سمجهان نه، پاڻ به ڪو چڱو ئي نه آهيان ته. ابا ڪالو ڇا ٿيو سي؟ رب جي رضا ادا. الله خير ڪندو. ٻڌا هي نياڻي تنهنجي ڇا ٿيندي؟ اسان جي ڳوٺ جي هئي، ڳوٺ جي هئي. ابا تون دل نه لاء، الله ڏيندو توکي وري اهڙي. پر هڪڙي ٻي ڳالهه آٿي، تون دلجاء ڪر، هيء ڇڙو تنهنجي زال نه هئي، او هن ڀائو جي به زال هئي. ابا هن جي به زال هئي. او ڀائي اها منهنجي به زال هئي ابا. او هن سڄي ڳوٺ جي زال هئي ابا. تنهن کان خدا جي مار پوين. انهن مان کي چيو ته عزت ڪمائي وڃي ڪري ائين چئو جاء هتي چيم ته هنن مان جي عزت اهڙي ڪئي آهي پٺي ٿو جاء ڇڏيو ابا ري. اچي ٿو. ڀوتار اچي ٿو ڇورو. اي دون بون سجو پيو ته لڳي ٿو ڪالو لتر هنيا اٿس. ها وڏو ڇنڊيو هوندو ڪٽيو هوندو. اڙي شبير ڏي حال. ڇا ڇورا ڏنڀ ڏنڀڻو کاڌو اٿي ڇا؟ وڏو ڇنڊيو اٿس ڪٽيو. ماکي کاڌو. تاج ڪمار ڪو پاند ڪو پراند ڪو حساب ڪتاب ڪو رهيل هيو ڇا؟ ڇو به اسان جي رهيل هجي ها توکي ائين ڇڏيون ها پوء. پوء عزت ٻئي هنڌ نه ملي ها مان کي هيڏي موڪليو ها. ڇا ٿيو ابا ڇا ٿيو؟ وري عزت ڪيو وري عزت ڪيو. مونکي خبر آ ڪالو جي گهر هن کي عزت ملندي. ڪالو ڪانڌارا ڪانڌارا. صحيح ڳالهه ٻڌو ماڻهن کي عزت ملندي آ ڪنهن کي ۾ عزت ۾ گوشت کارائيندا آهن. ها. چانهيون پياريندا آهن. ها. پلاء کارائيندا آهن. ها. بوتل وغيره. ها. مون کي عزت ۾ ننڍا چمپل، وڏا چمپل، اصل لٺيون ڪهاڙيون، موچڙا ٺونشا ڏاڍا لڳا. ڪيو ڇا جو تو جي ايتري عزت ڪيون، تون ڪيو ڇا اتي؟ تو مان کي جيئن چيو نه. ها. عزت ڪمائي مان، تون ٻڌايو ته فلاڻي جي ماء مري وئي، مٺو جي. ها. تو چيو منهنجي ماء هئي، تنهنجي به ماء هئي، ڳوٺ جي ماء هئي، هن جي ماء هئي. ها. توهان کي عزت ملي. مان چيو ڪالو کي، او ڪالو، اها سڙو تنهنجي زال نه هئي، اها هن جي به زال هئي. هاڻي ڏس، هاڻي فضيلت هئي. حق تي لتر کائي آيو آهين نه. منهنجي به زال هئي. پٽ هن جي ماء هئي، هن جي گهر واري امان کي، امان ڪنهن جي به چئي سگهبو آهي. هاڻي پرائي زال کي تون چئبو آهي منهنجي به زال هئي. هن جي به زال هئي. پوء توهان ائين چيو ته. بابا اسان ته هن جي ماء جي نالي چيو ته توکي ائين چيو ته ڪالو کي وڃي تون چئو ته بابا تنهنجي به زال هئي اسان جي به زال هئي. ۽ هن جي به زال هئي. ڇوڪري کي ثابت ڇڏيو اٿئين توکي هو قرآن تي اهڙو حرامي ماڻهو آهي. عزت ڪيئن ڪمائي ها باقي. عزت چئين ڇا بابا جهڙي تنهنجي زال هئي اسان جي نياڻي هئي امڙ هئي اسين هئي اسان کي جا چئيسين اسان جي زال هئي. ها ائين چيو. آهين ته لتر اسان به توکي هڻون. شبير هاڻي اسان جي اکين جو اڳيون ٽر. نه ته اهڙا پادر هڻنداسين، انهن کان وڌيڪ اسان ڪٽينداسين. تان موڪليو هو نه ڀوتار پاڻ. هي سڌرڻو ناهي ڇورو. ڇڏي ته بيٺو هجي هٽ. هل بابا ڇڪل گم ڪر هل. بابا هاڻي وڃانس ٿو ڀوتار هاڻي وڃانس چوانس ٿو منهنجي امڙ هئي ڳوٺ جي امڙ هئي سڀن جي امڙ هئي. هاڻي بندوق هڻ تون بندوق. او مڇون آهي جو مڇان ئي خراب اٿس. بابا ڇڏيس ٻار. ها بس هل تون. هل هل. ڀلو ڪٽيو هوندئين ته ڀلو. ڪالو جي خبر آ مان کي. گيلي گيلي ڪٽيو.